Mamma. نه یکی که کشیدی خوی بانکی استمانی بی Hayır. آولا نه ولی و خدا مکن سنی سنده Mamma. نه چیزا برای درستش می‌کنی اینو دوست داری؟ Ya ka? Erişem hafta var nafar turist atıyor na devam. Abi کلا سایز کوچیک‌تر.
شیراز میری هم باز یکم سر اونجا آریده طرف های اونجا هم کاشیا بود این نفسی من